سلام علیکم سوال باگوانن که اتامه دنیای که زنده یوتین دی فشانی که اتامه نسبت لچی حقوق چیاد دی بارین مهربانی بیان بس. بسم الله الرحمن الرحیم. اتانا امی حق خونی که کتاب کو نانو بیان سونسد دونن مهم این مد پی حق کو نینتی خدمت الله بیان بد. اولین حق پو اتانا امی خونی که بدنی حق یوجا دونن اول پو چین زربنا اتانا امی خدمت باید پایین، یعنی سوسی جان تان سے اتانا امی خدمت باید پایین. لذا قرآن اس کا سلمولت واحفظ لهما جناح الذل من الرحمة. نیسر سے حق پو اتانا امی حرمت پو سنگر وشاسین سنگر سی اتانا امی دون پولا میدوک پر وشاسین جویر سی نامی سنگ اتانا امز یران لا روزای مستحبی مدوک کتو زرنا کتو یران روزای مستحبی میدوک پر وشاسین. اگر کتو اتانا امز یران لا اجازه کتو تانا یران روزای مستحبی دوک پا میند. غیر سی نامی سنگ یران لامینو اتانا اما کتو نامبو چین کتو یدنا سنن لا اتانا اما دلتو یران ریاب نسون دیو اتانا امی حق و دونا اتانا امی حق دیپ شونی زبانی حق یوجا دوننا اول پدو اینکی اتانا امان امبو نرمی نمبو سپراتا موید پوین نیسرسی اتانا امی دللا سرسدان امبو یا بلند آواز نمبو سپرامتون سومرسی اتانا امی گستاخی مبوز فراتی مبوز واجبی رسی چین زربنا اتانا امی منطقس لینے صدامتون بلکہ چی باز زربنا یو بوازره یو زیزره یا امازره صداتون زره. غیر سی ہمیشہ اتانا امی باریانو دعا باز دیو اتانا امی حق زبانی کا فری سمرسی اتانا امی حق یود فری سین پی کا اول پدو انکی سنینا اتانا امی محبت جپایت پوین و نیسرسی اتانا امانا نسبت اللہ سنینا نرم دل دک پر گوشازین و اتانا امی کا رحم بار گوشازین سنینا سمرسی ہمیشہ سنینانو قصد دک پر گوشازین اتانا امی رضایت پو کسب باید پی قصد دک پر گوشازین جویرسی ہمیشہ اتانا امی عمری طولانیت انگنیرز دعا بار گوشازین اتانا عملا طول عمر تنظره کوئی دعا بار گوشازین اگرچی نانی یرنگ لا زحمت تانسد یا اتانا اما فقیر سومید پی سببی کا یا بیمار سومید پی سببی کا یری دل تنگ سون سد نسانا یری سنیا دخ سد نسانا لذا اتانا امی طول عمر فرز گنیرز خدای کنا سل بار گوشازین. غیر سی نامی سان اتانا اما شاد کا تو چھنا خوشحالی کا تو چھنا غنی رنگ خوشحالی سوں اگر نامی سان اتانا اما کا تو ناراحتی کا تو چھنا دے وقت نغنی رنگ ناراحتی سوں زرت و یا چیچک اتانا امی حق پو دی فری مال پہ کہو مال پو نہ تعلق یوت اول پو دیو ان کی وقت کی غنی رنگ بازار دا شاید پی وقت سے انو لباشی کا تو یا چیز کاتونیوناس نان لا اتانا اما مقدم تون اتانا امی فرز لباس نیوز وارجتنا یری فرز لباس و آماده باش نیسر سے نامی سنگ اتانا امی کا نامی سنگ قرضی کتو یدنا بلونچی کتو یدنا دیو گنے رز ادا بار گوشاز این دیو فی مالک حق سمر سے نامی سنگ اتانا اما یا اتا یا اما دی دنیا تی کنار گل نکتو اگر دی اتانا امی گردن نو حج واجب چی کتو یدنا یا روزی اودے پھوٹ کتو سونسدنا یا نماز کوئی کتو لوسدنا کتو دے وقت سے نو امی طرف شیشیتن نائب لینے دی فیق کون یا روزہ کون یا حج کون انجام تون دی مال پو دی چیزات کون نو خرچ بوس ویرسی سوسی مال پو اتانا امی مال شس نامی سنگ اتانا امس کتو دی مال پن یری مال پن تصرف کتو بسدنا
yari mal penuk yari mal ishitene lens nakato mabada atana ama rujuma bos ni mal potong zare balki hakikatan di mal po yarang la ati shitene irse yarang la lefkanin yari mal po atana ami mal shes غير से नाम संग atana ama kato ziyarat lakato shana chi wajib inchi chi mustahab inchi di ziyarati khas makharish po yares adabar goshazin yares tong di malpo atana di malpo yares atana ami ziyaratani yares kharash bos liza atana ama दुनिया तिका yod po ngane di chizat ko nika amal bar goshazin